دوستو، اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارے اس یوٹیوب چینل خان لالا پروڈکشن کو ضرور سبسکرائب کریں۔ شکریہ۔ مرغا پھساؤں، روزی روٹی دا سوال ہے، ڈان کت واسطے بݨے ہیں؟ السلام علیکم۔ اوئے، کوئی سلام شلام کونی، اے بدمعاشی ہے ڈان دی۔ توں ہیں کون چا بھلا؟ میں تیکوں چٻل لڳداں؟ ہاں، توں تاں میکوں کوئی غیر ملکی چٻل لڳدا ہیں۔ اوئے، زبان سنبھال کے ڳالھ کر، میں پاکستانی چٻل ہاں۔ اے، تیں ڈان دی بے عزتی کیتی ہے، اے بے عزتی تیکوں مہنگی پوسی۔ توں ایکوں بسکٹ تے سمجھ۔ اے، توں ہک ڈان کوں کشے نہیں سمجھدا۔ اے، توں ڈان ہیں تاں وت کیا، اساں کے گھٹ ڈان ہیسے؟ لڳدا ہے چھتی لومبڑی دی کر پئے ڳئے، ہݨ جان چھڑواوݨی پوسی ایکوں۔ اچھا سائیں، ساݙی ہک عرض ہے، ساکوں 5 روپے دا لوڈ تاں بھیج ݙیو، بھرا ہیسے۔ اچھا، ہݨ بھکاری وی میݙے بھرا بݨݨ پئے ڳئے۔ او برباد تھیویں، ککھ نہیں وی چھوڑیا۔ اچھا لوڈ بھیج، اساں بھکاری سہی۔ اگر تیں لوڈ نہ بھیجا نا، اے ڈان دا سٹینڈرڈ لو تھی ویسی۔ ڈان دی عزت دا سوال ہے۔ لوڈ بھیج، لوڈ۔ اچھا لوڈ۔ اوئے چٻلیاں نہ مار۔ او شالا تیݙی قبر تے کتے بھونکن، ککھ نہیں وی چھوڑیا۔ تساں کیوں کھلدے ہو؟ ٹرائی کیتی ہم، لپی لڳ ویندی تے لڳ ویندی۔ پی ٹی I دی حکومت ہے، اڄ کل ڈان the power نہیں چلدی۔ ویڈیو چنڳی لڳے تو چینل کو ضرور سبسکرائب کرائے۔ بڑے بڑے شہروں میں ایسی چھوٹی چھوٹی باتیں ہوتی رہتی ہیں۔